دام رزق العبد من خزنة الحميد، فما لي وللمخلوق يا نفسي سعدي. ومش كل من قاتل ويقتل قدو شهيد، ولا كل من صلى حسبناه مهتدي. وهذا الزمن والوقت علمني العديد، ومسكين من عاده بالايام مبتدي. فلا تصحب الفاتر ولا تنصح العنيد، ولا تطلب البياع في الليل الاسود، ولا تنتظر حكمه تجي من فم البليد. ووقت الله الله يظهر المعدن الردي، ولا تأمن اسرارك مع صاحب البريد. يا الله، كل ما قلت باتفرج بنعيد الاختبار، جينا ون الخيارات معجونه عجين، نفحص ونتخير ما نشوف اي خيار، ما نشوف للغلايب والوضع الحزين. وإن كنا بنتحمل الهموم والمسار، ونقول يمكن ما نلاقي حظ زين، بشرتنا المجلات ان السرا غلق وطار، وان الغلايب موجوعة بهذه السنين. لا عاد نبحث الوقت يا زمن قد جاء، وحمل القلب ما لم يحمله انسي وجين. قد كل شيء واضح بالأذى والاخبار، ولو تشتي الفرج ارجع لرب العالمين. ولو تشتي قال ودعتك الله روح بعيش حياتي، لا تحسب اني باترجى وصالك خط الرجوع مقطوع، لا يما ماتي يمين مرجع لو بدا ما بدالك. قال خط الرجوع مقطوع، لا يما ماتي يمين مرجع لو بدا ما بدالك، خلي غرورك والدلع يا غلاتي يعوضك عني ويسكن خيالك. الله وديعك لا تسبب شتاتي، الله وديعك لا تسبب شتاتي، ما ناش متخصص ودارس مجالك، من اليوم نتناسى جميع ذكرياتي، باشوف حلالي وندور حلالك.